أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الثانية عشرة 12th unit الهوايات hobbies under سمية وواحد 101 lesson الحوار الثاني second dialogue انظر واستمع واحد look and listen and repeat شهاب هل زرت معرض الهوايات Did you visit the hobbies display? لا ما زرته هيا بنا إليه No, I did not visit it. Let's go towards it. هذا هو معرض الهوايات. Here it is, the hobbies display. هذه هوايات كثيرة جدا. These are many hobbies. هذا جناه جم التوابع. This is stamp collection pavilion or this is stamp collection stall. هذه توابع جميلة. These are beautiful stamps. هذا طابع هندي. This is Indian stamp. وهذا طابع فرنسي. And this is a French stamp. وهذا جناه الخط العربي. And this is Arabic calligraphy pavilion. هذه كلمات بخط النسخ. These words are written in نسخ style. وتلك كلمات بخط الرقعة. And those words are in رقعة style. وهذا جناه الصحافة. And this is journalism pavilion. وهذه صحف بجميع اللغات. And these are newspapers in all languages. وهذا جناه التدبير المنزلي. And this is housekeeping pavilion. وهذا طعام صيني. وهذا طعام عربي. And this is Chinese food. And this is Arabian food. وهذا جناه الرياضة. And this is sports pavilion. كرة القدم football والسباحة and swimming والفروسية and horse riding. Mr. Yassini. Yassini, you are Shihab. Miss you, do you hear us? Miss you, Usman Muhammad. Sarah. अस्सलाम वालेकुम उस्ताद। Walaikum salam. Sarah, you are Shuaib, okay? ओके उस्ताद। الوحدة الثانية عشرة. Repeat. Yassini. So should I repeat? Okay. Mr. Yassini, are you here? Miss you, are you here? Yes, I'm here. I'm hearing. Okay, repeat. الهوايات. الهوايات. الدرس 111. الدرس الحادي.
مية. الدرس الهادي بعد المئة. الحس البادي الحامية. الدرس الهادي بعد المئة. الحوار الثاني. الحوار الثاني. انظر واستمع. بو واستمع. هل زرت معرض الهوايات؟ سنتا وتميويات. Look here. معرض الهوايات. ماردان هوايات. لا، ما زرته. هيا بنا إليه. لا ما زرته هيا بنا إليه. هذا هو معرض الهوايات. هذا هو معرض هوايات. هذه هوايات كثيرة جدا. هذه هوايات كثيرة جدا. هذا جناح جمع الطوابع. هذا جناح جمع توابع. توابع. هذه طوابع جميلة. هذه توابع جميلة. هذا طابع هندي، وهذا هذا طابع فرنسي. هندي، وهذا طابع فرنسي. وهذا جناح الخط العربي. وهذا جناح جناح الخط العربي. جناح عربي. هذه آيات بخط النسخ، وتلك أحاديث بخط الرقعة. Miss Sarah. Yes sir. هذه كلمات بخط النسخ وتلك كلمات بخط رقعة. وهذا جناح الصحافة. وهذا جناح الصحافة. وهذه صحف بجميع اللغات. وهذه صحف بجميع اللغات. وهذا جناح التدبير المنزلي. وهذا بأسطى بن مسري. جناح التدبير المنزلي. جناح التدبير المنزلي. هذا طعام صيني، وهذا طعام عربي. صيني. وهذا طعام عربي. وهذا جناح الرياضة. كرة. وهذا جناح رياضة. القدم والسباحة والفروسية. كرة القدم والسباحة والفروسية. الوحدة الثانية عشرة. الهوايات. Anybody repeat? الهوايات.
الدرس 11 الدرس الحادي بعد 100. المفردات. المفردات. معرض. معرض. الفروسية. الفروسية. السباحة. السباحة. طابع. طابع. كرة القدم. كرة خط القدم. الرقعة. خط الرقعة. خط النسخ. خط النسق. صحف. صحف. جناح. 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 آه. كلمات. كلمات. ترجمات. التدبير المنزلي. التدبير المنزلي. جميع. جميع. لغات. لغات. جمع الطوابع. جمع الطوابع. تدريب exercise يجب أن الأسئلة باختصار. Answer the questions in short. Anybody can answer. إلى أين ذهب شهاب وشعيب? Where did Shihab and Shoaib went? هما ذهبان. Is that correct? هما ذهبا. ذهبات أستاذ. با ألف با. أوكي هما ذهبا إلى معرض هوايات. معرض الهوايات صحيح. They صحيح. both أوكي. went to the hobbies display. Li- أوكي. This word Zahaba, here you can see the spelling of Zahaba. Limaza ذهبا is for Zahaba. two أستاذ. Yes, two male went. أوكي. Limaza Zahaba ila hunak. Why did they both go there? We went to see the so they went to see the exhibition, we can say, or Liyura Hiwayat. Liyura. Yes, to see. Okay. All. Aina So why is it Yura? Because two males. Yes. Ara is C, Yura is two. Okay. Or you can say Lira'a. Aina Ta'amu Sini. Where is the Chinese food? طعام الصيني في جناح التدبير المنزلي. Yes, في جناح التدبير المنزلي. So ماذا what is في tadbir, sir? Sorry, sir, I'm interrupting. تدبير المنزلي تدبير. housekeeping. Okay. Housekeeping. Okay, sir, جزاك الله. ماذا في جناح الخط العربي? What is in the Arabic calligraphy style? Okay. Anybody? كلمات بخط النسخ وكلمات بخط الرقعة. صحيح. أين الصحف? Where are the newspapers? الصحف. جناح الصحافة. جناح الصحافة. في جناح الصحافة. Okay, sir. أين السباحة? Where is the swimming?
swimming. جناح الرياضة. في جناح الرياضة. في جناح الرياضة. Okay. ماذا في جناح الطوابع? What is in the stamp pavilion? توابع. توابع جميلة جميلة وتابع هندي وتابع فرنسي. الوحدة الثانية عشرة 12th unit. الهوايات hobbies. الدرس اثنان بعد المئة 102 second lesson. الحوار الثالث third dialogue. انظر واستمع وعد. Look and listen and repeat. المدرسة أي جمعية تختارين يا شريفة? Which group are you going to choose, or شريفة؟ أختار جمعية الصحافة. I am going to choose the journalism group. أي جمعية تختارين يا شادية؟ Which group are you going to choose, or شادية؟ أختار جمعية الثقافة الإسلامية. I am going to choose the Islamic culture group. أي جمعية تختارين يا شيماء؟ Which group are you going to choose, or شيماء؟ أختار جمعية الحاسوب. I am going to choose the computer group. أي جمعية تختارين يا شكرا؟ Which group are you going to choose, or شكرا؟ أختار جمعية العلوم. I am going to choose the science group. أي جمعية تختارين يا شمس؟ Which group are you going to choose, or شمس؟ أختار جمعية اللغة العربية. I am going to choose the Arabic language group. أنا أحب الخط العربي. I love Arabic writing. ولدي, or you can say I love Arabic calligraphy. ولدي آيات بخط النسخ. And I have Quranic ayahs in Nasakh style. وأحاديث بخط رقى. And ahadith written in Ruka style. أي جمعية تختارين يا سميرة? Which group are you going to choose, O سميرة؟ أختار جمعية التدبير المنزلي. I am going to choose the housekeeping group. أنا أحب الطبخ والخياطة. I love cooking and sewing. Last week. Okay, I will play the audio and any student can repeat whatever they hear.
الوحدة الثانية عشرة. الوحدة الثانية عشرة. الهوايات. الهوايات. الدرس الثاني بعد 100. الدرس الثاني بعد 100. الحوار الثالث. الحوار الثالث. انظر واستمع. انظر واستمع. أي جمعية تختارين يا شريفة؟ أي جمعية تختارين يا شريفة؟ أختار جمعية الصحافة. أختار جمعية الصحافة. أي جمعية تختارين يا شادية؟ أي جمعية تختارين يا شادية؟ أختار جمعية الثقافة الإسلامية. أختار جمعية. أي جمعية تختارين يا شيماء؟ أي جمعية تختارين يا شيماء؟ أختار جمعية الحاسوب. أختار جمعية الحاسوب. أي جمعية تختارين يا شقراء؟ أي جمعية تختارين يا شكرا؟ أختار جمعية العلوم. أختار جمعية العلوم. أي جمعية تختارين يا شمس؟ أي جمعية تختارين يا شمس؟ أختار جمعية اللغة العربية. أختار جمعية اللغة العربية. أنا أحب الخط العربي. أنا أحب الخط العربي. ولدي آيات بخط النسخ. ولدي آيات بخط النسخ. وأحاديث بخط الرقعة. وحديث بخط الرقعة. أي جمعية تختارين يا سميرة؟ أي جمعية تختارين يا سميرة؟ أختار جمعية التدبير المنزلي. أنا أحب الطبخ والخياطة. أختار جمعية تدبير المنزلي. أنا أحب الطبخ والخطاب I will send a group والخياط. right now in the group.